السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین، امید ہے کہ آپ لوگ خیریت سے ہوں گے۔ اللہ تعالی ہم سب کے اوپر اپنا خاص فضل و کرم فرمائے۔ حضرات، آج ہم لوگ پھر قرآن شریف یاد کرنے کے حوالے سے پھر حاضر ہیں۔ آج ہمارا سورہ نساء کا دوسرا سبق ہے۔ تو جس طرح میں آیتوں کی تکرار کر رہا ہوں، بالکل اسی طرح آیتوں کی تکرار کریں۔ انشاءاللہ ہمارے لیے، آپ کے لیے قرآن شریف یاد کرنا بہت ہی زیادہ آسان ہوگا۔ یہ ویڈیو میں ان لوگوں کے لیے بنا رہا ہوں جو لوگ قرآن شریف یاد کرنا چاہتے ہیں اور قرآن شریف کے فیضان سے مالا مال ہونا چاہتے ہیں۔ چاہے میرے بھائی ہوں یا خواتین ہوں، میری بہنیں ہوں، میرے ویڈیو کو سنیں اور کوشش کریں بالکل اسی طرح ریوائز کریں۔ انشاءاللہ بہت جلد آپ لوگوں کو قرآن شریف کا اچھا خاصا حصہ یاد ہو جائے گا۔ اللہ تعالی ہم سب کو قرآن شریف سے سچی محبت اور عقیدت رکھنے کی توفیق رفیق عطا فرمائے۔ تو پڑھیے ہمارے ساتھ، آیت نمبر 4 شروع کرتے ہیں سورہ نساء۔ ویڈیو اچھی لگے تو ضرور سبسکرائب کرنا اور لائک بھی کر دینا، شیئر بھی کرنا۔ ہمارے تمام بھائیوں کو اس سے بہت زیادہ فائدہ ہوگا انشاءاللہ۔ آئیے تو شروع کرتے ہیں، پڑھیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم. اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم، بسم الله الرحمن الرحيم. بسم اللہ الرحمن الرحیم، بسم الله الرحمن الرحيم. وآتوا النساء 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 صدقاتهن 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 نحلة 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 وآتوا النساء صدقاتهن نحلة وآتوا النساء صدقاتهن نحلة وآتوا النساء صدقاتهن نحلة وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن فإن طبن فإن طبن فإن طبن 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 فإن طبن فإن طبن لكم لكم فإن طبن لكم فإن طبن لكم فإن طبن لكم فإن طبن لكم عن شيء منه عن شيء منه عن میں گننا کرو، عن شيء منه عن شيء منه عن شيء منه عن شيء منه فإن طبن لكم عن شيء منه فإن طبن لكم عن شيء منه عن شيء منه عن شيء منه فإن طبن لكم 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 عن
شيء منه نفسا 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 فكلوه فكلوه فإن طبن لكم عن شيء منه نفسا فإن طبن لكم عن شيء منه نفسا نفسا فكلوه هنيئا مريئا فكلوه هنيئا مريئا فكلوه هنيئا مريئا فكلوه هنيئا مريئا فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا ولا تؤتوا السفهاء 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 أموالكم التي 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 جعل الله جعل الله جعل الله جعل الله جعل الله لكم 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 قياما وارزقوكم جعل الله لكم قياما وارزقوهم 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 جعل الله لكم قياما وارزقوهم فيها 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 واكسوهم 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 وقولوا لهم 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 قولا معروفا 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 ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم جعل الله لكم قياما وارزقوكم فيها
فيها واكسوهم جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا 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 وآتوا النساء صدقاتهن نحلة وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا وارزقوهم فيها وكسوهم وقولوا لهم قولا معروفا آمنت बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। मेरे भाइयों मेरी बहनों, इसी तरह कुरान शरीफ याद करने की कोशिश करें। अल्लाह तबारक व तआला का फ़ज़ल हुआ तो इंशाअल्लाह एक दिन हम लोग ज़रूर इसी तरह हाफ़िज़ कुरान बन जाएंगे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।